ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر. بۇ دۇنيادا تەۋلۈك بويى 24 سائەت، يىلىغا 365 كۈن دەم ئېلىشسىز ئىشلەيدىغان ئادەم بارمۇ دېسەك، بىز ئۇيغۇرلار ئىشەنچلىك بار دەپ ئېيتالايمىز. چۈنكى بىزنىڭ يىگىت باشلىرى شۇنداق ئادەملەر. مۇشۇ بۈگۈن جامائەتنىڭكى يولىمىزنى بېرىپ، ئامان-ئېسەن قىرغىزىستاندىكى ئىسسىقكۆلگە ياخشى دەم ئېلىپ كېلىش خۇدايىم نېسىپ قىلسۇن. ئامىن. ھەممىمىزگە سالامەت. ئامىن. ئاللا ئەكبەر. ئەكبەر. ھەممىمىزگە. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك يىگىت باشلىرى. مانا بىز ھازىر ئاپتوبۇسنىڭ ئورنىنى تاپتۇق. ئارسلان بازارنىڭ قېشىدا مەيدە سۇلپاك دېگەن سۇپېرماركېت. مەسىلەن، يىغىلىپ ماڭىدىغانغا قولايلىقكەن. مەيدە ئاپتوبۇسلار تۇرسىمۇ، كېلىپ كېتىدىغان ئادەملەرگىمۇ قولايلىقكەن. مانا ئارىمىزدا ئالمۇتا شەھەرلىك باش يېتەكچىسىنىڭ ئورۇنباسارى ئالىمجان داۋۇتوف. ئۇ بىر ئاپتوبۇسقا مەسئۇل ۋە باشلىق. مانا يەنە بىرسىگە ھۈسەن ئاكام تۇردىمامبېتوف، نورۇزباي رايونىنىڭ باش يىگىت بېشى ھۈسەن ئاكا تۇردىمامبېتوف. خوش، ھۆرمەتلىك يىگىت بېشىلىرى، مانا ئەمدى ئىككى ئادەم بەلگىلەندى. ئەمدى بۇلار ئەلۋەتتە ئاپتوبۇسنى بىر ئادەم باشقۇرمىسا بولمايدۇ. يارىم يول توختايدىغان ئىش، تاموژنىدا ئۆتىدىغان ئىشلار بار. شۇ سەۋەبتىن بىر ئادەم ئۇ يەردە باشقۇرۇش كېرەك. مۇشۇ تەرەپلەردىن يىگىت بېشىلىرى سىلەر ياردەمدە بولۇڭلار، چىرايلىق بېرىپ قايتايلى. يوللىرىمىز يېنىك، ئاسان بولسۇن، بىخەتەرلىك بولسۇن. شۇنداق بىر چىرايلىق يولغا چىقتۇق، چىرايلىق قايتىپ كېلەيلى. مىكرو ئاپتوبۇسچۇ؟ مىكرو ئاپتوبۇس، ئاللا بۇيرۇسا، سائەت 4تە ئەتىگەنلىكى ماڭىدىغان بولدى. ئۇلار مەسچىتنىڭ ئالدىدا قوزغىلىدۇ. ئەمدى مەيەردە ھېلى بولسۇن يەنە بىر قېتىم قايتىلاپ قوياي. سائەت 9دىن 10غىچە سبور، يىغىلىمىز. 10دا ئاپتوبۇس قوزغىلىدۇ. ئىلتىماس، كېچىكمىسىڭلار سورايمىز. قالغان گەپ بولسا، شۇ ئىسسىقكۆلدە دەيمىز، ھە؟ ماقۇل بوپتۇ، كۆرۈشكەن ئامان بولايلى. ئاق يول، كېچە-ئامان بېرىپ قايتايلى. مانا، ئىسسىقكۆلگە ماڭىدىغاننىڭ ئالدىدا مەيەردە مانا يىگىت باشلار ھەممىسى يىغىلىۋاتىدۇ. مانا. مانا. ئەسسالامۇ ئەلەيكۇم. مانا. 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 ماياقتا مانا. ھەممىسى يىغىلىۋاتىدۇ. В первую очередь, Запись مېڭىۋاتىدۇ كامېراغا. Запись مېڭىۋاتىدۇ كامېراغا. ئاللا مۇشۇ بۈگۈن جامائەتنىكى يولىمىزنى بېرىپ، ئامان-ئېسەن قىرغىزىستاندىكى ئىسسىقكۆلگە ياخشى دەم ئېلىپ كېلىش خۇدايىم نېسىپ قىلسۇن. ئامىن. ھەممىمىزگە سالامەت. ئامىن. ئاللا ئەكبەر. ئاق يول ھەممىمىزگە. مېھىر قانچە كېرەك ئۆلۈپ كەتكەندە، بۇ دۇنيانى مەڭگۈگە تەرك ئەتكەندە. تىرىكىدە قەدىرلەيلى ئىنساننى، ماختىماستىن بۇ ئالەمدىن ئۆتكەندە. تىرىكىدە قەدىرلەيلى ئىنساننى، ماختىماستىن بۇ ئالەمدىن ئۆتكەندە. ئەل يولىدا جاپا تارتىپ تۆكۈپ تەر، تالاي ئېسىل مىللەتپەرۋەر ئۆتكەن ئەر. ھايات چېغى كۆڭلىنى بىر ئالدۇقمۇ؟ قىلىپ تۇرۇپ بىلىك لەۋزە سۆز بېرەر. ھايات چېغى كۆڭلىنى بىر ئالدۇقمۇ؟ قىلىپ تۇرۇپ بىلىك لەۋزە سۆز بېرەر. ئارىمىزدا ئىنسانلار بار ئوت يۈرەك، مەرد-مەردانە خەلقى ئۈچۈن بىر تىرەك. ئارىمىزدا ئىنسانلار بار ئوت يۈرەك، مەرد-مەردانە خەلقى ئۈچۈن بىر تىرەك. تىرىكىدە يېتەيلى بىز قەدرىگە، ئۆلگىنىدە يىغلاپ قاقشاش نە كېرەك؟ تىرىكىدە يېتەيلى بىز قەدرىگە، ئۆلگىنىدە يىغلاپ قاقشاش نە كېرەك؟ قاقشاش نە كېرەك؟ ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر. دۇنيادا تەۋلۈك بويى 24 سائەت، يىلىغا 365 كۈن دەم ئالماي ئىشلەيدىغان ئادەم بارمۇ دېسە، بىز ئۇيغۇرلار ئىشەنچلىك ئۇنداق ئادەم بىزدە بار دەپ ئېيتالايمىز. ئۇ بىزنىڭ يىگىت باشلىرى. مۇشۇ جامائەت ئىچىدە بولسۇن، شەخسىي ئائىلىمىزدە بولسۇن، بىر مەسىلە تۇغۇلغان ھالەتتە بىز بىرىنچى بېرىپ يىگىت بېشىنىڭ ئالدىدىن ئۆتىمىز. يىگىت بېشى كۈندۈزىگە قارىماي، كېچىگە قارىماي، يامغۇر، قار، جۇدۇنغا قارىماي، ھەر قانداق ۋاقىتتا شۇ جامائەتنىڭ ئىشىنى ئاتقۇرۇش ئۈچۈن چاپىنىنى مۈرىگە ئاتىپ چىقىدۇ. شۇڭلاشقا مۇشۇنى نەزەرگە تۇتقان ھالدا جۇمھۇرىيەتلىك يىگىت باشلىرى بىرلىكى، شۇنداقلا ئالمۇتا شەھەرلىك باش يىگىت بېشى، مۇشۇ يىگىت باشلىرىنى بىر ئىككى كۈن بولسىمۇ مۇشۇ ھايات تەشۋىشلىرىدىن خالىي قىلىپ، بىر ئىككى ئۈچ كۈن ھادىق ئالسۇن، روھىي ئوزۇق ئالسۇن دەپ، قىرغىزىستان جۇمھۇرىيىتىنىڭ داڭلىق ئىسسىقكۆل تەۋەسىگە ئۈچ كۈنلۈك يىگىت باشلىرى ئۈچۈن دەم ئېلىش ئۇيۇشتۇرۇپتۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم. بېگىم باشلىق، يىگىت باشلىرى، مانا بۈگۈن بىز تۇنجى قېتىم مانا كېلىپ دەم ئېلىشقا ھەممىمىزنىڭ بېشىمىزنى قوشۇپ كېلىپ ئولتۇرىمىز. مانا كېلىپ بىر-بىرىمىز بىلەن مۇڭدىشىپ دېگەندەك تونۇشۇپ ئولتۇرىمىز، دەم ئېلىشقا كەلدۇق مانا. بۇرۇندىن دەم ئالىمىز، خۇدايىم بۇيرۇسا ياخشى دەم ئېلىپ، مەشەلەپ يۈرۈپ دېگەندەك يېڭى كۈچلەر بىلەن بېرىپ ئۆزىمىزنىڭ خەلقىمىزگە ئىشىمىزنى قىلىمىز دەيمەن. ھەممىڭلارغا رەھمەت، تەن سالامەتلىك بولسۇن، يۇرتۇڭلاردا ئامانچىلىق بولسۇن ھەممىڭلارنىڭ. مۇشۇ خىزمىتىمىزنى خەلققە قىلىپ يۈرۈۋېرەيلى مۇشۇنداق. رەھمەت يەنە بىر قېتىم مۇشۇ بىزنى مەشەگە ئەكېلىپ دەم ئالغۇزۇۋاتقان، مۇشۇنى ئورگانىزاتقان 30 ئوغۇلغا، ھەممىسىگە چوڭ رەھمەت ئېيتىمىز. بىر مۇشۇنداق نېمە ئاپىرىپ كەلسەك، ئىسسىقكۆلگە دېگەن بىر، ئۆتكەندە مۇشۇ يىگىت بېشى باشقارما ئەزالىرى شۇنداق بىر قارار قوبۇل قىلغان. ئاللا بۇيرۇسا بۇنى ئىشىمىز ئەمەلگە ئاشتى. ئەمدى مەيەردە ئورۇنلىشىش مەسىلىلىرى بويىچە خاپا بولمايسىلەر، بىرىڭلار بىرىنچى ئېتاژ، بىرىڭلار ئۈچىنچى ئېتاژ دېگەندەك ئورۇنلىشىپ قالدىڭلار. يەنە كومناتلار بوشىمىغان يەرلەر بار، ئانا ئۇلار، ئاللا بۇيرۇسا، 10، 11دە بوش بېرىدۇ، ئەتە قايتا 12گىچە. ئەمدى قايتقاندا يەنە بىزگە مۇمكىنچىلىك قويۇۋاتىدۇ، 6دا چىقىمىز. چىقىپ، چىرايلىق كەلدۇق، چىرايلىق كېتەيلى. ھەممە نېمە مەدەنىي بولۇش كېرەك. ئۇنىڭ كېيىن سېنارىيلىرىمىز بار، سېنارىي بويىچە كېيىن دەپ ئۆتۈپ كېتەمەن بىر قاتار. بۇنى ناھىيەنىڭ يىگىت بېشىلىرى بار، چوڭ يىگىت بېشىلىرى بار، مەھەللىنىڭ يىگىت بېشىلىرى بار. ھەر ئادەم ئۆزۈڭلارنىڭ رايوننىڭ يىگىت بېشىلىرىگە ئىگە بولۇڭلار. نەدە بىر ئادەم 120 ئادەمگە ئىگە بولماق تەس. ھەر رايوندا 10دىن 10 ئادەم كەلدى، ھەر رايوندا چوڭ يىگىت بېشىلىرى ئۆزۈڭلارنىڭ ئادەملىرى بار، ئۆزۈڭلار جاۋابكەر. پەۋقۇلئاددە بىر كەمچىلىك بولسا، ئۆزۈڭلار رايوننىڭ باشلىقى يىگىت بېشىغا دەڭلار. يا زاملار بار، مانا مەيدە نېمە تۇرۇپتۇ؟ ئالىمجان ئاكام بار، مەيدە سۇلتان ئاكام بار، نىزام بار، مەيدە نېمە بار، مانا ئۈچەن ئاكام، چوڭ يىگىت بېشىلىرى بار مەيدە. شۇنداقلا تۇرخان ئاكام بار. بىر مەسىلە بولسا شۇلار دېسەڭلار بولىدۇ، ئۇلار ھېچنېمە ماڭا دېسەڭلار بولىدۇ. ئەمدى سېنارىينى بىر قاتار دەپ ئۆتۈپ كېتەي. بۈگۈنكى ھېلىقى سائەت 6دا نېمىگە، بىر ئۈستەلنى راسلايمىز دەپ ئويلاۋاتىمىز. كەچ تاماقنى مەسىلە دەيمىز، 100 ئادەم مەسىلە راسلاپ بېرىدۇ. ئۈستەل كىچىك. تامىقىمىزنى مەشە دەيمىز. يىگىت باشلىرىنى بىر-بىرلەپ تونۇشتۇرىمىز، مۇمكىنچىلىك بولسا. ئەمدى ساز، سىراجدىن، سىراجدىن. بار. بارمۇسەن ئاداش؟ بار، بار. ئابدۇرېشىت؟ ھە، بار، بار. ئالتىگە، значит، تاماق يەپ بولغاندىن كېيىن بىر قاتار ساز قويىمىز. بولدى. ھە، يىگىت باشلىرى بىر-بىرلەپ تونۇشىدۇ. ھە، ئۇششاق-چۈششەك بىر مەسىلىلەر بولسا، ھېلىقى ياخشى تەرەپتىن پىكىرلەر بولسا، ئۇلارنى تىڭشايمىز دېگەندەك. ھە، ئۇنىڭ كېيىن ئەتىسىگە، ئەتە، ئەمدى پىلانىمىز بويىچە ئەتە سائەت 1گە تېپلاخودنى ئۇيۇشتۇرۇۋاتىمىز. ئەمدى تېپلاخود مەسىلىسى كىچىك نېمە بولۇۋاتىدۇ. چوڭلۇقى، ئالىمقۇل دېگەن بىر باركەن، 100 ئورۇنلۇق. ئۇ بىراق ئارېندا بېلىتى يوقكەن ئۇ. تېپلاخود مەسىلىسى ئەتە بولۇپ قالسا، ئەتە 1گە بولىدۇ. ئەتە كەچكە ئەمدى يەنە شۇنداقلا كاۋاپ مەسىلىسى مەيدە. كاۋاپ مەسىلە ئۇيۇشتۇرۇپ، ئالتە تامىقىمىزنى يەيمىز، تامىقىمىزنى يەپ بولۇپ، داۋامىدا كاۋاپ يەيمىز، كاۋاپ بىلەن سۆز، ساز دېگەندەك ئاساپ ئولتۇرىمىز. ئۆگۈنلۈككە ئاللا بۇيرۇسا كەچتە سائەت 6گە قايتىمىز دەپ پىلان تۈزۈۋاتىمىز. مەيدە كۆل بار، رايدىك. ئەمدى ئەتە چۈشكە قانداق قىلدى، بەلكىم يا كەچكىمۇ بۇلارنىڭ تامىقىنى بىلەن ئۆزىمىزنىڭ بىر پولۇسىنى قىلىمىزمۇ، ئەمدى ئۇ كۆلبەكلەر بىلەن كېلىشىپ باقارمىز. بىر يەردە ئولتۇرۇش ئۈچۈن مەشەنى ئوڭۇشلۇق تاپتۇق، مەشەدىن باشقا بىزگە ئورۇن كەلمىدى. شۇنىڭ ئۈچۈن مەشە بارسا بولدى، بۇ تېررىتورىيە كەڭ. بولدى، بولدى. مۇشۇ تېررىتورىيەنىڭ ھەممىسى مۇشۇ نېمە قارايدۇ؟ نۇرۇل دېگەن مۇشۇ تېررىتورىيە، نەچچە گېكتار بارغۇ. چومۇلىدىغانلار مەرھەمەت، چومۇلۇڭلار، دەم ئالىدىغانلار دەم ئېلىڭلار. ھەممىڭلار خۇش كەيپىيات، دىققىتىڭلارغا رەھمەت. ناھايىتى جاي ئۈستۈن دەرىجىدە ئالمۇتىدىن ئىسسىك كۆلىگە قاراپ ئىككى ئاپتوبۇس بىلەن، راھ بىلەن بۇرخاندىن باشلاپ ئىسسىك كۆلىگە مۇشۇ بۇرۇندىن ئىشلىگەن يىگىت باشلىرى، يەنىمۇ يېڭى ئىشلەۋاتقان ياش يىگىت باشلىرىنى، مۇزامى ئادەمغۇ، مۇشامى خەلق ئۈچۈن، يۇرت ئۈچۈن يەڭنى تۇرۇپ ئىشلەۋاتقانلارغۇ دەپ بىزنى مۇشۇنداق تەكلىپ قىلىپ، ئاشاققا بىر ئۈچ كۈنگە دەم ئېلىپ كېلىڭلار دېگەن سەۋەبلەر بىلەن بىزنى مانا ئېلىپ ماڭغىنى، كېچىلا كېتىپ بارىمىز يوللاردا. ئەمدى شۇنداق يوللارنى بېسىپ، ئىسسىك كۆلىگە كەلدۇق. ئىسسىك كۆل ناھايىتى ئىسسىقكەن، سۇلار ئىسسىقكەن، ئەمما ناھايىتى ياخشى. نېمە ئۈچۈن دېگەن گەپ دېگەندە، بۇ ھەر بىر مەھەللىنىڭ يىگىت باشلىرى ھەممە يەرلەرگە يامغۇر بولامدۇ، قىش بولامدۇ، مۇشۇلار خاپىچىلىقنىما، خۇشاللىقنىما، مانا مۇشۇ يىگىت باشلىرى تارتىپ، تا مۇشۇ كەمگىچە مانا شۇنداق كېلىۋاتقان ھايات بۇ. ئەمدى ھەممىڭلارنىڭ مۇشۇ بىرلىك بولۇشى ناھايىتى ياخشى ئىدى. مانا مەشەدە مانا 120، ھەممىسى مۇشۇ قېرىنداشتەك، ئاكا-ئۇكىدەك مەشەدە شۇنداق ئويناپ، ساز دېگەن نەغمە سازلار بولۇپ كەتتى. ھەممىمىز بىر بولالايمىزكەنغۇ. بۇ دۇنيانى ھېچكىم ئۇ ياققا ئەكېتەلمەيدۇ. بۇ مەنسەپنى ھېچكىم ئەكېتەلمەيدۇ. ئۇ ئۈستۈن تۇتۇپ ئۆزۈڭنى نەگە ئاپىرىسەن خەق؟ ھەممىڭ بىرلىكتە يۈرسەڭ، ئارقىمىزدىكى ئۆسۈۋاتقان بالىلىرىمىزغا مۇشۇنداق ئىشلار، ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادەتلىرى ئاشۇلارغا قالسا ياخشى ئەمەسمۇ؟ مەن مانا 27 يىل ئىشلىدىم مانا دۇرۇژبۇدا. رەھمەتلىك ئىنامجان ئۆلۈپ كەتتى. ھەر يىگىت باشلىرى ئۆلۈپ كەتتى. بۇ قالىدىكەنغۇ بۇ دۇنيا. مېنىڭدىنمۇ قالىدۇ، سېنىڭدىنمۇ قالىدۇ، ئۇنىڭدىنمۇ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئارقىمىزدىكى ئۆسۈۋاتقان بالىلىرىمىزغا ناھايىتى ياخشى ئىشلارنى ھەممەيلەن تاشلاپ كېتىشىمىز كېرەك. رەھمەت. كىرىپ قاپتۇ چۈشلىرىمگە ۋاللەيبول ئوينىغان چاغلار. چوققا-سېلى قىر-قىرلاردا كەكلىك قوغلىغان سايلار. چوققا-سېلى قىر-قىرلاردا كەكلىك قوغلىغان سايلار. تەقدىر چاچتى مارجاندەك، قايسىمىز قىيەلەدۇق؟ ئەڭ چوڭ بولغان دوستلار يوق، خىزان بولدى گۈل باغ. تەقدىر چاچتى مارجاندەك، قايسىمىز قىيەلەدۇق؟ ئەڭ چوڭ بولغان دوستلار يوق، خىزان بولدى گۈل باغ. ئەي، بالىلىقىم سەن نەدە؟ ئەي، ئەزىز دوستلار سەن نەدە؟ چۈشتەك ئۆتتى بالىلىق، قېنى بوۋام تۇمار. ياسىن. تەڭ چوڭ بولغان دوستلار يوق، يۈرەك بىخۇماسىن. تەڭ چوڭ بولغان دوستلار يوق، يۈرەك بىخۇماسىن. يىللار ئۈنسىز ئوغرىكەن، سۆيگۈلەردىن ئايرىدى. قېلىپ قالغىنى پەقەتلا ئاشۇ دوستلار سىماسى. يىللار ئۈنسىز ئوغرىكەن، سۆيگۈلەردىن ئايرىدى. قېلىپ قالغىنى پەقەتلا ئاشۇ دوستلار سىماسى. ئەي بالىلىقىم، سەن نەدە؟ ئەي ئەزىز دوستلار، سەن نەدە؟ بالىلىقىم، ياشلىقىم، بارمايدىغان شاشلىقىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار. مانا بۈگۈن شۇنچىلىك خۇشاللىق كۈن، ئىسسىقكۆلگە كېلىپ ئولتۇرىمىز. شۇنچىلىك ئەلەمەت، چىرايلىق، ئېسىل دېسەكمۇ ئاداشمايمىز. شۇ يىگىت باشلارنى يىغىلىپ، مۇشۇنى كېلىپ دەم ئالىدىغان كېلىپ ئولتۇرىمىز. شۇنچىلىك ياخشى يىگىت باشلار بىلەن، تونۇمايدىغان يىگىت باشلار بىلەن تونۇشۇپ، بىر-بىرىمىز بىلەن مەسلىھەت قىلىپ، دەم ئېلىشىمىز شۇنچىلىك ياخشى ئۆتۈۋاتىدۇ. ئەمدى مەن دېمەكچىم، مۇنۇ بىرىنچىدىن مۇشۇنغا ئات سېلىشقان، مۇشۇنى كۈچكە سالغان تاجىدىنوف پۇرقان ئاكىمىزغا مىڭدىن بىر رەھمەت ئېيتىمەن. قېشىدىكى ئاكىلىرىمىزغا، قېرىنداشلىرىمىزغا، ئاشۇ ياردەمچىلەرگە ھەممىسىگە مىڭدىن مىڭ رەھمەت ئېيتىمىز. چىقىپ، خۇدايىم بۇيرۇسا، بۇ بىر چوڭ ئىش دەپ ئويلايمىز. چىقىۋاتقان ۋاقتىمىز بۇ بىر تارىختا قالىدىغان نەرسە. رەھمەت، مەن ھەكىم ئاخۇنوف رىشات، گېنېرالنىي يىگىت بېشى، 15 كازاكسكىي رايوننىڭ. ھەممىڭلارغا ئامان بولايلى، كۆرۈشكىچە. يىغىپ يۈرگەن دۇنياسىنى تويغا دەپ، تۆكۈۋېتەر مېھمان كەلدى ئۆيگە دەپ. دېسەڭ ئەگەر چۈشەنمەستىن بۇ قانداق، بىلىپ قويغىن ئۇيغۇر دېگەن مۇشۇنداق. يىغىپ يۈرگەن دۇنياسىنى تويغا دەپ، تۆكۈۋېتەر مېھمان كەلدى ئۆيگە دەپ. دېسەڭ ئەگەر چۈشەنمەستىن بۇ قانداق، بىلىپ قويغىن ئۇيغۇر دېگەن مۇشۇنداق. ئۇيغۇرلارنىڭ قولى ئالتۇن، كۆڭلى گۈل، دۆت باراقسان ئۇلار تۇرغان دەشتى چۆل. ئۇيغۇرلارنىڭ قولى ئالتۇن، كۆڭلى گۈل، دۆت باراقسان ئۇلار تۇرغان دەشتى چۆل. دوستقا دېگەن مېھرى ئوچۇق، كۆڭلى ئاق، بىلىپ قويغىن ئۇيغۇر دېگەن مۇشۇنداق. ئەشرەپسىز ئۇ يۈرمەيدۇ. سەن كۈلمىسەڭ ئۇ ئېچىلىپ كۈلمەيدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك يىگىت باشلىرى. مانا ئەمدى ئۇزۇندىن بېرى بېقى ئارمانلىغان مۇشۇ ئولتۇرغانلار، مۇشۇ يىگىت باشلىرى بىلەن بىر ئولتۇرساق، مۇڭداشساق، سىرداشساق، بۇلار خەلق مىللەتنىڭ ئىشىنى قىلىۋېرىدۇ كېچە-كۈندۈز. ھارماي-تالماي. نۇرغۇنى ياخشى دېگەن بىلەن ئارىسى ئۈچ-تۆتى، يامان دېسە يامان بولۇپ يۈرگەن دېگەندەكتە ئەمدى. ئۆتكەندە كوۋىد مەزگىلىدە مۇشۇ يىگىت باشلىرى ھەممىسى كېچە-كۈندۈز ئۆزىنىڭ جېنىنى تىك قويۇپ، ئۇرۇق-تۇغقانلىرى قاتنىشالمىغان ھالەتتە يەنە مۇشۇلار ئۆلۈكلەرنى ئۇزاتقان. ئاپىرىن ئەمدى سىلەرنىڭ مۇشۇ بىر قەھرىمانلىقىڭلارغا، چۈنكى ئەمدى بالىلار، نەۋرىلەر بار دېگەندەك. شۇنىڭدىن شۇ يەردە ئاشۇ ئۆلۈم-يېتىملەرنى ئۇزاتقان يەرلىرىمىز بار. يىگىت باشلىرىنىڭ ئەڭ مۇھىمى، بىز ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادىتىنى ساقلاپ قېلىش. شۇنىڭغا بىرىنچى يىگىت باشلىرى مەسئۇل بولۇش كېرەك. ئۇنى داۋاي ھېچكىم دۆڭگىمەيلى. ئاقساقاللارغا يا بولمىسا ئالىملارغا، يەنە بىرلىرىگە، يەنە بىرلىرىگە. چۈنكى مۇشۇ يۇرتنى، مەھەللە-مەھەللىنى باشقۇرۇۋاتقان يىگىت باشلىرى. يىگىت باشلىرى قانداق دېسە، ھەممە شۇنداق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى، ئەڭ مۇھىمى ئۆرپ-ئادىتىمىزنى ساقلاپ قالايلى. بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىز نەچچە مىڭ يىللىق تارىخى بار. تۈنۈگۈنلا 30 يىل بولغان ئەمەس بىزگە. نەچچە مىڭ يىلدىن بېرى يىگىت باشلىرىنى يۇرت سايلايدۇ. ئاندىن شۇ يۇرتنىڭ يىگىت باشلىرى ناھىيەنىڭكىنى، شەھەرنىڭكىنى، جۇمھۇرىيەتنىڭكىنى دېگەندەك. يەنە بىر دەپ قويايلى، مۇھىمى ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىنى ساقلاپ قېلىش. يەنە بىر ئۆزگە مىللەتلەرنىڭ بىر ئۆرپ-ئادەتلىرىگە ئوڭايلا كىرىپ كېتىپ قالىمىز. ئوڭايلا باشقا بىر مىللەتلەرنىڭ ئاتلىرىنى ئېلىپ ئۆزىمىزنىڭ باجاقلىرىمىزغا قويۇپ قالىمىز. ئۆزىمىزنىڭ ئېسىل ئاتلىرىمىز تۇرسا، باشقا بىر مىللەتنىڭ ئاتلىرىنى قويۇپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن مۇمكىن بار، بىز ئەشە ئۆرپ-ئادەت دېگەندە دىققەت قىلايلى. خوش، ئەمدى بۈگۈن ئولتۇرۇشىمىز مەيدە باشلىنىدۇ. مانا سازەندىلىرىمىز خىزمەتتە مەيدە. سىراجىدىن ئاغىمىز بار، ئابدۇرېشىت بار، نۇرۇللام بار. مەيدە بىزنىڭ قىزىقچىلاردىن مانا ئەخمەتجان بار. مەھەللىدىن، يۇرتلاردىن كەلگەن. مەشەدە ئارىلىقتا بىر-بىرىمىز بىلەن تونۇشۇپ چىقىمىز. شۇنداقلا ئارىلىقتا ئۆزئارا بولۇۋاتقان كەمچىلىكلەر بولسا، مەشەدە نەق مەيدان بەكلا قوبۇل قىلىمىز، ئېتىراپ قىلىمىز. مەشەدە تالقىلايمىز. خاتا بولسا دۇرۇس يولنى تاپايلى، دۇرۇس يولدا ماڭايلى دېگەن. ھېلىقى بۇنىڭ قۇچاقتا ئوغرىلىقچاق ئەمەسقۇ، نەق مەيداندىغۇ. نەق مەيداندا دېيىش كېرەك. ئۈچ-تۆت ئادەم بىر يەر بۇلۇڭ كىرىپ، ئانداق ھاماندا دەپ باشقا بىر قائىدىلەرنى، رەسمىي قائىدىلەرنى چىقىرىۋەتمەستىن. خوش، ئەمدى بىز ئۇيغۇر رايونىدا باشلايلىچۇ. ئوڭ قولدا ماڭىمىز، ھە؟ ئېتىنى. ۋەزىپە پالانچىنىڭ تۇرغۇنى دەپ قويدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك بەگلەر. بۈگۈنكى كېچىمىز خەيرلىك بولسۇن. ھەممىڭلارغا ئۇيغۇر ناھىيەدىن يالقۇنلۇق سالام. بۇرخاندىن، بېگىم شەھىرىنىڭكى، ئالمۇتنىڭكى. دولقۇن راجىيېۋ، قازاقىستان جۇمھۇرىيەت ئۇيغۇرلىرىنىڭكى بەك باش يىگىت بېشى. شۇنداقلا ئەتراپىدىكى بۇرادەرلەر مۇشۇ ئىشنى بۈگۈن ئۇيۇشتۇرۇپ، شۇنچە يەردىن، ئالمۇتىنىڭ سەككىز ناھىيەسىدىن، چېلەك ناھىيەسىدىن، ياركەنت تەۋەسىدىن، ئۇيغۇر ناھىيەسىدىن بىزنىڭ بېشىمىزنى قوشۇپ، يەنە قەيەرگە، چەت مەملىكەت قىرغىزىستانغا ئەكىپ، مەشەدە دەم ئالغۇزۇۋاتىدۇ. بۇ ئەمدى بىر دەم غەنىيمەت، دىدار غەنىيمەت، بۇ غەنىيمەت ئىشلار، قېرىنداشلار. ئەمدى ئۆيدە تۇرۇپ بېشىمىزنى تۆتىمىز قوشۇپ تەس. بۇنچىلىك ئادەمنى بۇ يەرگە ئەكىپ كۆڭلىدىن چىقماق ئاسان گەپ ئەمەس. شۇ ئۇيۇشتۇرۇشلارغا يەنە بىر قېتىم مۇشۇ كەلگەن بۇرادەرلەر، يىگىت باشلىرى، ئۆزەمنىڭكى سەپداشلىرىم، شەخسىي ئۆزەمدىن كۆپ رەھمەت سىلەرگە. ھاياتىي تەجرىبىسى، قابىلىيەتلىرىگە قاراپ خەلق تەرىپىدىن سايلانغان يىگىت باشلىرى مەيلى قەيەردە يۈرمىسۇن، قانداق ئىش بىلەن شۇغۇللانمىسۇن، ئوي-پىكرى، خىيالىدا دائىم يۇرت بىلەن ئىكەنلىكىنى، مىللىي مەدەنىي تەرەققىياتىمىزنىڭ ئاجرىماس قىسمى بولغان ئۆرپ-ئادەت، رەسىم-قائىدىلىرىمىزنى زامان تەلىپىگە لايىق راۋاجلاندۇرۇپ، كېلەچەك ئەۋلادقا تەلتۆكۈس تاپشۇرۇپ بېرىشنى ئاساسىي ۋەزىپىسى ئىكەنلىكىنى بىر مىنۇتمۇ يادىدىن چىقارمايدىغىنىغا سەپەر جەريانىدا يەنە بىر قېتىم كۆز يەتكۈزدۇق. دەم ئېلىشنىڭ بىرىنچى كۈنى كەچتە ئورۇنلاشتۇرغان زىياپەت ھەقىقىي مەنادا يىگىت باشلىرىنىڭ تەجرىبە ئالماشتۇرۇش، ئۇيغۇر يۇرت مەھەللىلىرىدە مىللىي مەدەنىيىتىمىزگە ئائىت جارى قىلىنغان يېڭىلىقلار بىلەن تونۇشتۇرۇش، مىللىي مەكتەپلىرىمىزگە بالا توپلاش قاتارلىق مەسىلىلەر كۆتۈرۈلۈپ، مۇزاكىرە مەيدانىغا ئايلاندى. بولۇپمۇ يىگىت باشلىرى جەمئىيەتلىك تەشكىلاتلىرىمىز ئارىسىدىكى بەزى بىر ئېگىز-پەس ئىشلارنىڭ مىللىي بىرلىكىمىزگە سەلبىي تەسىر يەتكۈزۈپ، خەلقىمىزنى بىئارام قىلىۋاتقىنىنى ئېچىنىش ئىلكىدە تىلغا ئالدى. يىگىت باشلىرى پائالىيەتلىرىنىڭ قەرەللىك مەتبۇئاتتا يورۇتۇلۇشىمۇ يۇرت ئاتىلىرىنىڭ دىققەت مەركىزىدىن چەتتە قالغىنى يوق. بۇ مەسىلە ئەتراپىدا سۆز بولغاندا، يىگىت باشلىرى مىللىي نەشرلىرىمىزنىڭ ھەرقانداق ۋەزىيەتتە بىتەرەپ مەۋقەدە بولۇپ، ھەقىقەتنى ئېيتقىنى ئۇلارنىڭ خەلق بىلەن بولغان ئالاقىسىنى تېخىمۇ مۇستەھكەملەيدىغىنىنى ئالاھىدە تەكىتلەشتى. مۇشۇ تۇرغۇدىن ئېلىپ قارىغاندا، ئاخىرقى يىللاردا يىگىت باشلىرىنىڭ ئەمەلگە ئاشۇرۇۋاتقان ئىش چارىلىرىنى كەڭ تۈردە، ھېچقانداق بويىماي، پەدەزلىمەي، ئەينى بويىچە قەرەللىك مەتبۇئاتتا ۋە ئىجتىمائىي تورلاردا يورۇتۇپ كېلىۋاتقان مۇستەقىل ژۇرنالىست شاۋكەت نەزەروفنى بىر ئېغىزدىن جۇمھۇرىيەتلىك يىگىت باشلىرى بىرلىكىنىڭ مەتبۇئات كاتىپى لاۋازىمىغا سايلىدى. يىگىت باشلىرىنىڭ قانچە خىزمەتلىرى مۇھىم، يۇرت ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلىدۇ. ئاللا سىلەرگە كۈچ-قۇۋۋەت، سالامەتلىك بەرسۇن. بۈگۈنكى كۈنگە مۇشۇ يىغىلىپ ئولتۇرغىنىمىز ئاللا بىر نۇر ئۈستىگە نۇر بولدى. مانا ئولتۇرۇپ قانداق بىر ئەستە قالىدىغان، تارىختا قالىدىغان بىر ئىشلارغۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ياخشى دەم ئېلىپ، ياخشى ھۇزۇرلىنىپ، ئەستە قالغۇدەك مۇشۇ كۈنلەرنى ئەسكە ئېلىپ ئۆتۈشىمىزگە بىزگە بىرىنچى تەن سالامەتلىك، ئۆي ئىچىمىزگە خاتىرجەملىك، قازاقىستىنىمىز تىنچ، ئەل-يۇرتلىرىمىز ئامان بولسۇن. ھايات. قەشقەر تەرەپ كېتەيلى ئۇندا. قەشقەردە بىر ئادەم شادىخانىغا كىرىپ قاپتۇ-دە. يەردە، بۇ يەردە ۋەتەنگە بارغانلار بىلىدۇ، يەردە ئۇستۇر بىلەن ساقال يېپىپ قويىدۇچۇ مۇشۇ ۋاقىتقىچە. ئۇستاغا كەلسە، كەلسىلە، ئولتۇرسىلا، ئۇستاغلا ئولتۇرۇپتۇ. نېمە ئىش بارتى دېسە، ساقىلىمنى بىر يېپىپ قويساڭلار. دېسە، ماقۇل، ماقۇل، دەپلا بىر ياغاچ شارىكنى يېپىپلا، مۇنداق دۈگىلەكنى، مانا ئاغزىڭىزنى سىيىۋالسىلا دېگۈدەك. نېمە ئىش قىلىمەن؟ ما مەڭزىڭىزنى ياخشى ئېلىش ئۈچۈن ما شارىكنى ئۇياققا، مەن ئۇستۇرنى ئەكەلگەن ماياققا، ماياققا ئېلىپ بەرسىڭىز، مەن ياخشىراق ئېلىۋېتىمەن ئەمەسمۇ؟ پەۋقۇلئاددە مەن يۇتۇۋېتىپ قالسامچۇ؟ ھېچقىسى يوق، ئەتىگەنلىككە ئەكىپ بېرىسىز، ھەممىسى ئاشۇنداق قىلدى دېگەن. ھايات بولساڭ سۆيگەنلەرنى سۆيەلەيسەن. سۆيگۈ ئۈچۈن يىراقلارغا كېتەلەيسەن. سەن كۆڭلۈڭدە ئارزۇ قىلغان مەنزىللەرگە، ھالسىرىساڭمۇ ئاخىر بىر كۈن يېتەلەيسەن. سەن كۆڭلۈڭدە ئارزۇ قىلغان مەنزىللەرگە، ھالسىرىساڭمۇ ئاخىر بىر كۈن يېتەلەيسەن. ھايات بولساڭ دوستلار بىلەن كۈلەلەيسەن. ئۇرۇق-تۇغقان ۋاپاسىنى كۆرەلەيسەن. ئۇرۇق-تۇغقان ۋاپاسىنى كۆرەلەيسەن. دۇنيانىڭ جاپاسىنى تارتساڭمۇ گەر، چىدام، غەيرەت، ھۇزۇرنى سۈرەلەيسەن. بۇ دۇنيانىڭ جاپاسىنى تارتساڭمۇ گەر. چىدام غەيرەت ھۇزۇرىنى سۈرەلەيسەن. ھايات بولسا داۋانلاردىن ئاشالايسەن. ئەل بىلەن تەڭ تاشقىن بولۇپ تاشالايسەن. ھايات بولسا داۋانلاردىن ئاشالايسەن. ئەل بىلەن تەڭ تاشقىن بولۇپ تاشالايسەن. دۇچ كەلسەڭمۇ تالاي مۈشكۈل سىناقلارغا، مەردلەر كەبى بويۇن ئەگمەي ياشالايسەن. دۇچ كەلسەڭمۇ تالاي مۈشكۈل سىناقلارغا، مەردلەر كەبى بويۇن ئەگمەي ياشالايسەن. ھايات بولساڭ قەدىرلىگىن ھاياتىڭنى. بۇنچەمىدى ئايرىلغىلى؟ ئامەتىمىز شۇنداقمىدى؟ كېچىكتۇرۇپ ئايرىلغىلى. ئامەتىمىز شۇنداقمىدى؟ كېچىكتۇرۇپ ئايرىلغىلى. ئالتۇن تاتايمۇ، يامغۇر تاتايمۇ؟ كەلمەي، كەلمەي، كەلگىنىڭگە رەھمەت ئېيتايمۇ؟ ئايرىلمىدى ئاچىلغىلى، بۇنچەمىدى ئايرىلغىلى؟ ئامەتىمىز شۇنداقمىدى؟ ئايرىلغىلى. ئالتۇن تاتايمۇ، يامغۇر تاتايمۇ؟ كەلمەي، كەلمەي، كەلگىنىڭگە رەھمەت ئېيتايمۇ؟ ئالتۇن تاتايمۇ، يامغۇر تاتايمۇ؟ كەلمەي، كەلمەي، كەلگىنىڭگە رەھمەت ئېيتايمۇ؟ كەلمە دەيسەن ئاشىڭگە، كېلىمەن، كېلىمەن، كېلىمەن. رەنجىپ قالدىڭ نېمىشقا، بىلىمەن، بىلىمەن، بىلىمەن. كەلمە دەيسەن قاشىڭگە، كېلىمەن، كېلىمەن، كېلىمەن. رەنجىپ قالدىڭ نېمىشقا، بىلىمەن، بىلىمەن. لالىدەك بويلارىنى ئەگىتلەملىيەن، يۈرەكتىن سۆيەمەن دەپ ئويناپ كۈلەملىيەن. لالىدەك بويلارىنى ئەگىتلەملىيەن، يۈرەكتىن سۆيەمەن دەپ ئويناپ كۈلەملىيەن. دايرا رابابىم ئوينايلى يايلى. سايرا رابابىم ئوينايلى يايلى. ئاي يۈزۈڭنى كۆرگىلى كېلىمەن، كېلىمەن، كېلىمەن. مەيلىڭ بارغۇ سۆيگىلى، بىلىمەن، بىلىمەن، بىلىمەن. ئاي يۈزۈڭنى كۆرگىلى كېلىمەن، كېلىمەن، كېلىمەن. مەيلىڭ بارغۇ سۆيگىلى، بىلىمەن، بىلىمەن، بىلىمەن. لالىدەك بويلارىنى ئەگىتلەملىيەن، يۈرەكتىن سۆيەمەن دەپ ئويناپ كۈلەملىيەن. لالىدەك بويلار. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جانكۆيەر خەلقىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، بېگىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، يىگىت باشلىرى. بۈگۈن 8-ئاينىڭ 26سى. بىز قىرغىزىستان چولپان ئاتا ئىسسىق كۆلىگە كېلىپ تۇرىمىز. مانا 120 يىگىت باشلىرىنى ئەكىپ، مەشەدە دەم ئېلىشكە ئېلىپ كەلدى بىزنى. ھاۋا رايى شۇنداق ياخشى بولدى. سۇلارغا چۈشۈپ، كەچقۇرۇن ساز لەتىپىلەرنى ئېيتىپ، شۇنداق ئاندىن ياخشى ئولتۇرۇۋاتىمىز. بىر-بىرىمىزنى تەجرىبە ئالماشتۇق. ئۆزۈمنى تونۇشتۇرۇپ ئۆتۈپ كەتسەم، ئىلى ناھىيەسى بۇرۇنداي ئوكرۇگىنىڭ چوڭ يىگىت بېشى ئىسمائىل ۋلادىمىر بولىمەن. بىز بىلەن كەلگەن چوڭ يىگىت بېشىمىز ئىلى ناھىيەسىنىڭكى يارمەمەت ئاكام كەلدى، ئازات ئاكام. ھەممىسىدىن بۇرۇنداي مەھەللىسىدىن چوڭ سالام سىلەرگە، رەھمىتىمنى ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. ھەر يىلى مۇشۇنداق ئولتۇرىدىغانغا ئاللا بىزنى نېسىپ ئەتسۇن. رەھمەت سىلەرگە. ھەقىقەتەنمۇ بىر يەرگە بېرىپلا، يەپ ئىچىپلا كەلسەك، ئۇمۇ توغرا ئەمەس. ياخشى، مۇشۇنداق پىكىرلەرنى قىلىش كېرەك. مۇشۇ 2000 2008-يىلى مۇشۇ تاغقا بىز يىگىت بېشىنى بىر چىققان. شۇ پەيتتە مۇشۇ 153-مەكتەپتە بالىلار سانى 590 بالا بولۇپ قالغان. شۇنىڭ بىلەن شۇ تاغقا چىققانلار مەيلى بىلىدۇ، مىرغىياس كەمجى رەھمەتلىك دۇرۇزىنىڭ ئاقساقاللار كېڭىشىنىڭ رەئىسى ئىدى. بۇ نېمە قىلىمىز، مانا يىگىت بېشىلىرى يىغىلىپتىمىز، بىر ياخشى ئىشلارنى قىلساق، قانداق، قەيەردىن قەيەرچە دېسەك، بىرىنچى مۇ مەكتىپىمىزنى سولىنىپ قويايلىچۇ، مۇ مەكتەپ 590 بالا بولۇپ قالدى. مۇشۇ ئىشنى قىلمايمىز دېدى. بولدى، ئانداقسا بىر ھەپتىدىن كېيىن يىغىن قىلايلى دەپ، 153-مەكتەپتە يىغىن قىلدۇق. مەكتەپتە يىغىن قىلىپ، يىغىندا قانداق قىلىمىز، مەسىلەن، كۈندە كۈن ئاشۇ بالىلار سانى ئازىيىپ كېتىپ بارىدىغۇ دېگەن، ئانداقسا كوچا كوچا ماڭايلى دېدۇق. شۇنىڭدىن كېيىن 10 ئادەمنى تەشكىلىي كومىتېت قۇردۇق. شۇ يەردە نەق مەيدان دېدۇق. سەن ئەتە بىزدىن ماڭساڭ، بۇ تىزىمدا بار. بولدى، يېزىپ قويۇپ، ئەتە قاتناشمىساڭ بولمايدۇ، دېدۇق. ياق، ياق، قاتناشمايدۇ. مۇقىم ئانداقسا 4تىن باشلاپ يىغىلىمىز. ھەر بىر كوچىنى ئارىلاپ چىقىمىز دەپ. ئىنامجان ھەر بىر كوچىغا يىگىت بېشىلىرىنى بەلگىلەپ بەردى، سائەت، ۋاقىت سائەتنى. شۇڭا مېڭىدۇق، 330 بالا ئەكەلدۇق. 51%. 590دىن 931 بالا بولدى. ئاشۇ 10 كۈن ماڭغىنىمىزدىن. بۈگۈنكى كۈندە 1500 بالىلار سانى. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنىڭغا دىققەت قىلساق، ئاساسەن يىگىت بېشىلىرىنىڭ ئىشى، ۋەزىپىسى نېمە؟ ئۆزىمىز ئۆرپ-ئادىتى، بالىلىرىمىز ئانا تىلىنى ساقلاپ قالساق، مىللىتىمىزنى ساقلاپ قالساق. توغرا، بايا توغرا پاراڭ قىلدى. ھەر كىم ئۆزىنىڭ ساھەسىنى ئىشلىسە ياخشى. مەسىلەن، ئېلېكتىرىك ئۆزىنىڭ ئىشىنى قىلسا، دوختۇر ئۆزىنىڭ ئىشىنى قىلسا، موتورىست ئۆزىنىڭ ئىشىنى قىلسا دېگەندەكچۇ. سىياسەتچىلەر سىياسەتچىلەر ئۆزىنىڭ ئىشىنى قىلسا، ئۆزىنىڭ يولىدا ماڭسا، ئالىملار ئۆزىنىڭ يولىدا ماڭسا، ئاشۇ كىتاب، دەپتەر مەسىلىلىرى بويىچە، مەدەنىيەت مەركەزلىرى ئۆزىنىڭ ئىشىنى قىلسا، ھۆكۈمەت بىلەن يىگىت بېشىلىرىنىڭ خەلقنى ئوتتۇرىغا كۆرۈك بولۇپ بەرسە، يىگىت بېشىلىرى بىز ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادىتى بىزنىڭ بىرىنچى ۋەزىپىمىز ساقلاپ قېلىش. مانا بۈگۈن تاماقلىرىمنى يەپ، ئەجايىپ ياخشى پىكىرلەر بولدى. يىگىت باشلار ئۆزلىرىنىڭ پىكىرلىرىنى ئېيتتى. چۈشەنمىگەنلەرنى چۈشىنىپ، ئەجايىپ بىر ياخشى بىر مەسىلە بولدى. پىكىرلىرىمىز مۇشۇ بىز ئۈچۈن ئەڭ بىر ياخشى باش قوشۇش، بىرلىكىمىزنىڭ پىكىر ئالماشتۇرۇپ، ياخشى نەرسىلەرگە يېتىشىۋالدۇق. بۇندىن كېيىن مۇشۇنداق بولۇپ، چىرايلىق بىر-بىرىمىز بىلەن مەسىلە ئالماشتۇرايلۇق، بىر-بىرىمىزگە رەنجىشمەيلىك، بىرلىك بولايلۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم. مانا 28-ئاۋغۇست 2024-يىلى. يىگىت باشلىرى بىلەن ماشۇ ئىسسىقكۆلدە ماشۇ بىر دەم ئېلىۋاتىدۇ. ئاجايىپ كەيپىيات ياخشى ھەممىسىنىڭ ئەمدى. مانداق كەيپىيات بولامدۇ دېگىنە. تاڭايلارنى بىر كۆرۈپ قويايلى. مانا مەيدە يەنە بىر توپ يىگىت بېشلىرى ئولتۇرۇۋاتىدۇ، دەم ئېلىۋاتىدۇ. كەينىمىزدە يەنە، ۋەئەلەيكۇم ئەسسالام. مانا يەنە كەينىمىزدە شۇنداقلا ماشىنىمىز يەنە بىر تېپلوخود كېلىۋاتىدۇ. مانا مەيدە بۇرۇندا بالىلار ئولتۇرۇپتۇ، يىگىت باشلىرى. مانا ئىنتېرۋيۇلار مەيدە كېتىپ بارىدۇ. مانا مەيدە. مانا. مانا، مانا، ئاجايىپ، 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 ئاجايىپ. مانا مەن بىر توپ ياشلار يىگىت باشلىرى دەم ئېلىۋاتىدۇ. كەيپىيات ئاجايىپ. مانا، ھو، قانداقسىلەر؟ قانداقراق؟ كەيپىيات ياخشىمۇ؟ ۋا، ئانداق بىلىككە باتۇپتۇ مەيدە. مانا تاشنى قارىلا. مانا، مانا، ئىمام ئاكام. ھە، مانا. ھە، كېلىۋاتقان تېپلوخود، بۈگۈن ئىككىنچى تېپلوخودىمىز. مانا، كېلىۋاتىدۇ كەينىمىزدە. كېلىۋاتىدۇ، يېتىپ قالامىز. مانا تاغ، ئىسسىقكۆلنىڭ تېغى. ھە، مانا مۇشۇنداق كىرىپ، ئاجايىپ بىر يەردە. قار ئاللا بۇيرۇسا، كۆلنىڭ ئوتتۇرىدا توختايدۇ. كۆلنىڭ ئوتتۇرىدا چومۇلىمىز. مانا ھازىرچە مانا بەشەيچە. مەن بالىلارنى بىر كۆرۈپ كېتەي. ئويناپ بالىلارنى. مانا ھازىرچە بەشەيچە. مەن سېنى سۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. ئىشقىڭدا كۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. ھە! قەلبىمگە مېنىڭ داغلار سالساڭمۇ، بەرگەن گۈلۈمنى ئالماي كەتسەڭمۇ. قەلبىمگە مېنىڭ داغلار سالساڭمۇ، بەرگەن گۈلۈمنى ئالماي كەتسەڭمۇ. مەن سېنى سۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. ئىشقىڭدا كۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. مەن سېنى سۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. ئىشقىڭدا كۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. مەن سېنى سۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. ئىشقىڭدا كۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. مەن سېنى سۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. ئىشقىڭدا كۆيىمەن، ئەزىز يار، ئەزىز يار. ئەزىز يار، ئەزىز يار. ئەزىز يار، ئەزىز يار. ئالمايسەن كۆڭلۈمدە، ھەي گۈل بەدىنىم، ھەي گۈل بەدىنىم نازانىن، بۇ ئالاۋ سېنى دەردىمەندە، بۇ دەردنى داۋاسى. يەردە، ئىسسىقكۆلدە 30 ئوغۇل، مەشرەپ بەگلىرى، ھەممىسى بار بۇ يەردە. شۇنچىلىك ياخشى. بۈگۈن ئەجايىپ كۈنمۇ ياخشى. مۇشۇ ئۇيۇشتۇرغان بەگلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. يەكەنلىكلەر نامىدىن يەنە بىر قېتىم چوڭ سالام. مانا بىزنىڭكى يىگىت بېشى، چوڭ يىگىت بېشى، ئابدۇكېرىم ئاكا دېگەندەك چوڭ يىگىت بېشى. مۇشۇ ئۇيۇشتۇرغان بۇرخانغا، دولقۇنغا، ئالىمجانغا، يەنە ئىجاد قىلغان بەگلەرگە چوڭ رەھمەت. يەنە قايتىدىن خەلقىمىزنىڭ، يۇرتىمىزنىڭ خىزمىتىنى قىلىشقا بىز تەييار. رەھمەت ھەممىڭلارغا. بۈگۈن دەم ئېلىش ئاجايىپ ياخشى بولۇۋاتىدۇ، يىگىت باشلىرى. شۇنچىلىك خۇرسەن بولۇپ، مانا، ھەممىمىز ئۆز تىلەكلىرىنى ئېيتىپ، چىرايلىق مانا ئولتۇرۇشلىرىمىزنى قارىمامسەن؟ چوڭلار مانا خۇرسەن بولۇپ، ياشلارغا مىڭ رەھمەت ئېيتىۋاتىدۇ. ھەممىڭلارغا ئاللادىن سالامەتلىك بولايلۇق. مۇشۇنداق يەنە كېلىشكە ئاللا تائالا نېسىپ قىلسۇن. بىرلىك ئۆملۈك بولۇپ مۇشۇنداق ياشايلى بۇ دۇنيادا. ھەممىڭلارغا سالامەتلىك ئىنشاللا. قانداق دەم ئالدىڭلار؟ ئاجايىپ ياخشى ھەممىسى. پۈتۈن بەگلەر ھەممىسى شۇنداق رازى، شۇنداق خۇشال بولۇپ كەتتى. رەھمەت ھەممىڭلارغا. مەن ئولتۇرىمەن. Я это лично. مامسىلار. پاتمايدۇ، پاتمايدۇ. فوتوغا، فوتوغا. Так. Видео, фото, отдельно. بۇرھانى تاجىدىن جېڭىمىز مۇشۇ پروگراممىنى دەۋەتكەن. ۋە بىز ئاللا بۇيرۇسا ئىسسىقكۆلگە بارىمىز. دىپلوم بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قويلارنى سويۇۋۇ. چاۋاك، چاۋاك، بەگلەر! مانا ئەكەلدۇق قوينى. ھە، مانا. مانا قوي كەلدى، بالىلار. مانا قوي دېگەن، مانا. قېنى. بايىقى بىر سۆيۈۋەتتى. سەن ئايلىنىپ يۈرگۈنچە سۆيۈۋەتتى. بىر مىنۇت، بىر مىنۇت. قاراڭلار. يا، короче، ئۇ يەر ستولغا، ئۇ يەر ستولغا разделять قىلىش كېرەك. بىسمىللا، بىسمىللا، بىسمىللا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ياخشى. Все как в Кашгаре. مەنچۇ любой ئويۇننى. Да, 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 да. Предлагаю. Всё должно быть очевидно. ھۆرمەتلىك يىگىت باشلىرى. ھەي، سۆزلەيدىغانلار بولسا، مەرھەمەت. مىكروفون بوش. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن باشلىق يىگىتلەر، ھەممەيلەن ھازىر قويلار كەلگۈچە 5 مىنۇت بولسۇن ۋاقتىمىزنى ئېلىپ، مۇشۇ ئورگانىزاتورلارغا رەھمەت ئېيتقۇم كېلىۋاتىدۇ. مەشەگە ھەممىسى يىغىپ ئەكېلىپ، ھەممىسى مەشەدە ئوينىتىپ، دەم ئېلىۋاتقانغا رەھمەت دەيمەن. خوش، مانا ئەمدى مۇشۇ ئۇيۇشتۇرغۇچىلارنىڭ نامىدىن، ئۇيۇشتۇرۇۋاتقان شۇ يىگىت بېشلىرى، يىگىت بېشلىرى، مانا ۋېتېرانلىرىمىز. مۇشۇ بايا دەپ كەتكەن 39 يىل خەلق مىللەت ئۈچۈن ئىشلەپ كەلگەن يىگىت بېشى ھېزىمكامغا ھۆرمەت بىلدۈرەيلى. قېنى، قوينى بىز تارتمايلى. رەھمەت. دۇئا بەرسۇن. باشقا. بىزنىڭ ئۆزىمىزنىڭ مىللىتىنىڭ نامىدىن ئاتالغان ئۇيغۇر رايونىنىڭ يىگىت بېشلىرى ئولتۇرۇپتۇ، چوڭلار. چوڭلار باركەن بۇ يەردە. شۇنداقلا بايسېيىت. بىزنىڭ ئەمدى مىللىتىمىز زىچ جايلاشقان مەھەللىنىڭ بىرى، ئوشۇ يىراقتىن كەلگەن مېھمانلارغا بىر ھۆرمەت بىلدۈرۈپ، باشنى يانباي باشنى مەشەدە تارتقان بولسا. 39 يىل ئىشلىگەن يىگىت بېشى. Не знаю. Там ещё две тарелки осталось. Две тарелки осталось. قەشقەردە بىر ئىككى ئاغىنە كوچىدا كېتىپ بارسا، مانا شۇ ئاسماندىن چۈشۈپ كېتىپ قالغان يالغۇز بىر ئۆدەك بىر تەرەت سۇندۇرۇپتىكەن. بىر ئاغىنىسىنىڭ مۈرىسىگە شالاققىدە چۈشۈپتۇ. ھېلىقى مۇنداق قىلىپ مۈرىسىگە قاراپ قويۇپ، ئاغىنىسى، «قەغەز بارما؟» دېسە، «ئادا، سىلەر سۈرتىمەن دېگەن قوڭ ئاللىقاچان ئۇچۇپ كەتتى» دېدى. ئەمدى ئۆدەكلەر توغرىلىق دېگەندىكىن ئۇلارنىڭ ئۇرۇق-تۇغقان قېرىنداشلىرىم بار. ئاشۇنداقلا بىر بىرەمە ئۇچۇپ كېتىپ قالسا، 150 ئۇچۇپ كېتىپ قالسا، ئالدىغا بىر توخۇ چىقىپ قاپتۇ. يول بەرمەيدىكەن. ھېلىقى شوپۇر ھەيران قاپتۇ. ما توخۇ 150 كېتىپ قالسام ئالدىمغا چۈشۈۋالدى. بىر يەرگە كەلگەن ۋاقىتتا ھېلىقى توخۇ بىر قوراغا شاق كىرىپ كېتىپتۇ. كوچىدا بىر ئاقساقال ئولتۇرۇپتىكەن، ھېلىقى چىقىپ، «ئەسسالامۇئەلەيكۇم، تاغا، مەيگە توخۇ، مەيگە يۈگرەپ كىرىپ كەتتىما؟ سەن مەيگە يۈگرەپ كەتتى، كىمنىڭ توخۇ؟ مېنىڭ» دېگۈدەك. «ماڭا شۇ توخۇ لازىمتى، نېمىگە ئۇرۇغىنى ئالاي دېگەن، تۇخۇم بولسا كۆپەيتسەم بولاتتى.» «ۋاي جېنىم بالام، سەن 150 كېتىپ تۇرۇپ، ئۇ يېتەلمىگەن توخۇ، قايسى خوراز يەيدۇ؟ بىر ئوغۇل-قىز ئۆيلىنىپ بولغاندىن كېيىن بىر يىل كۈتسە بالا بولماپتۇ، 2 يىل كۈتسە بالا بولماپتۇ، 3 يىل كۈتسە بالا بولماپتۇ. قانداق قىلىمىز دەپ شۇنىڭ بىلەن بىر سوراپ باقاي، بىر چوڭلاردىن دەپ بىرسىدىن سورىسا، بالام، ھازىر всё время не время، دوختۇرلارغا بېرىڭلار، ۋاي، بارمىغان يېرىمىز قالمىدى. ئانداق بولسا يولنىڭ ئۇ تەرىپىگە ئۆتسەڭ بىر پوپ بار، شۇنىڭغا سوراپ بېقىڭلار دەپتۇ. ماقۇل دەپ پوپنىڭ قېشىغا كىرسە، مانا سۋېچىنى ياندۇرۇپ، ئاستراخانسكىي ئوبلاستىغا ئاپىرىپ ياندۇرۇپ قويۇڭلار دەپتۇ. ماقۇل دەپ، ئارىلىقتا 10 يىل ئۆتۈپ كېتىپ، پوپ ئۇنتۇپ قاپتۇ. يا توختاپتىغۇ، مۇشۇنداق دېگەن بىرلىرى كىرگەن دېمە، كىرىپ باقايچۇ دەپ. شۇ 10 يىل ئۆتكەندىن كېيىن كىرسە، ئۆينىڭ ئىچى پولنى بالا. ئاپاڭلار قېنى دېسە، роддомدا دېگەن. داداڭلار قېنى دېسە، ئاستراخانسكىي ئوبلاستقا بېرىپ، سۋېچىنى ئۆچۈرگىلى كەتتى. نۇرلان كەلدى. بىر نېمىدىن، ھايۋاناتلار باغچىسىدىن بىر ئېيى قېچىپ كېتىپتۇ-دە، زووپارك. ئۇنى 2 كۈن ئىزدەپتۇ-دە ھۆكۈمەت. 2 كۈن بۇ يوق، تىتىۋېتىپ شەھەرنىڭ ئىچىدە. بىر موماي ئۆيىدىن ئىشىك ئالدىدىن مۇنداق چىقىۋاتسا، بۇنىڭ ھويلىسىغا ئېيى كىرىپ قاپتۇ. ئايال كىشىلەرنى بىلىسىلەر، ۋارقىرىغاندا ھەر قانداق نېمىدىن قورقۇپ چۆچۈپ. ۋاي، بېشىڭ يەيدىغان، ما كىمنىڭ ئېيىقى ما، بېشىڭ يەيدىغان، بۇ نەدىن كەلگەن نەرسە دەپ سۈپۈرگەن ئېيىق يالغۇز بىر دېرەك باركەن، شۇراق، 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 شۇراق چىقىپ كېتىپتۇ. ئۆيگە يۈگۈرۈپ كىرىپ تېلېفون قىپتۇ. ساقچىلار، ۋاي، قەيەردە، قەيەردە، قەيەردە ئۆيىڭىز، پالانچى ئادرېس، ھازىر بىر ئادەمنى ئەۋېتىمىز دەپتۇ. قارىسا بىر ئادەم كەپتۇ. چاققىدا بىر بايىقىدا مىلتىق بار، يېنىدا بىر كۈچۈك باركەن. كىرىپ، موما، ھە، چوڭ ئاپا، قېنى ئېيىق، ئەنە دېرەكنىڭ ئۈستىدە. تاك، ما مىلتىقنى تۇتۇڭ دېگەن. بۇلا مېنىڭ كۈچۈكۈم، ئىسمى تۇرغانچىك. ھازىر مەن يۈگۈرۈپ بېرىپ دېرەككە چىقىمەن. دېرەككە چىقىپ تۇرۇپ، راسا سىلكىمەن دېرەكنى دېگەن. ئېيىق يەرگە پوككا چۈشكەندە، ما تۇرغانچىك يۈگۈرۈپ بېرىپ، پاچىقىدىن بىر چىشلەپ، ئۇزۇنلا بىلەن ھايۋاناتلار باغقا چىقسا ئاپىرىۋېتىدۇ. بىز خوش، چۈشەندىم. مىلتىقنى ماڭا نېمىگە بەردىڭ؟ پەۋقۇلئاددە مەن چىقىرىپ چۈشسە، تۇرغانچىكنى ئېتىۋېتىڭ دېگەن. يىگىت باشلىرىنىڭ سەپىرى خەلقىمىز ئارىسىدا كەڭ تونۇلغان سازەندىلەر سىراجىدىن زايىتوف بىلەن ئابدۇرېشىت بەرايېۋلارنىڭ دىلغا ئارام ناخشا سازلىرى بىلەن ھەمنەپەس داۋام قىلدى. سەپىرىمىزنىڭ ئىككىنچى كۈنى 80 ۋە 40 ئورۇنلۇق ساياھەت تېپلاخودلىرىغا ئولتۇرغان يىگىت باشلىرى ئىسسىق كۆلنىڭ قاق ئوتتۇرىغا بېرىپ، تەبىئەت مۆجىزىلىرىدىن بەھرىمەن بولغاچ، بىخەتەرلىك پىنجەكلىرىنى كىيىپ، كۆڭلى قانغىچە سۇغا چۆمۈلدى. تېپلاخودلارنىڭ ئاستى-ئۈستى، ئىككى قەۋىتىدىكى مەيدانلاردا سىرداشتى، مۇڭداشتى، ناخشا-ساز، ئۇسسۇل دۇنياسىغا غەرق بولدى. كەچكى زىياپەتتە تەييارلانغان يەنە بىر سيۇرپرىز كۈتۈپ تۇراتتى. يەنى تونۇردا پۈتۈن پىشۇرۇلغان ئىككى قوي زىياپەت داستىخىنىغا كەلتۈرۈلدى. بۇ قېتىم ھەم زىياپەت ناخشا-ساز بىلەن يۇقىرى كەيپىياتتا تا يېرىم كېچىگىچە داۋام قىلدى. ئالمۇتىغا قاراپ يولغا چىقىش ئالدىدا كۆپچىلىككە چۈشلۈك تاماققا يەنە ئۇيۇشتۇرغۇچىلار تەرىپىدىن پولۇ تارتىلىپ، يىگىت باشلىرى سەپەر تەسىراتلىرى بىلەن ئورتاقلاشتى. ئۇيغۇرلار ئەڭ كۆپ ياشايدىغان تۆت رېگىيوننىڭ يىگىت باشلىرى ئىلگىرى تونۇشلا بولغان بولسا، بۇ قىسقا مۇددەتلىك سەپەر جەريانىدا ھەقىقىي مەنادا قېرىنداشقا ئايلانغان ئىدى. ئىلاھىم، ئۇلارنىڭ مۇشۇ قېلىپلاشقان ئىتتىپاقى مەڭگۈ بۇزۇلمىسۇن. چۈنكى يىگىت باشلىرىنىڭ ئىتتىپاقى خەلقىمىزنىڭ بىرلىكى ئەمەسمۇ؟ يەكۈنلىگۈچى نۇتۇق سۆزلىگەن يىگىت باشلىرى بۇ سەپەرنى ئۇيۇشتۇرغۇچىلارغا چەكسىز مىننەتدارلىقىنى ئىزھار قىلغاچ، مۇنداق ساياھەتنى ھەر يىلى ئۇيۇشتۇرۇپ، ئەنئەنىگە ئايلاندۇرۇشنى تەكلىپىنى بەردى. ئەلۋەتتە، بۇ تەكلىپنى كۆپچىلىك گۈلدۈراس چاۋاكلىرى بىلەن تەستىقلىدى. ئالمۇتا مەشرىپىنىڭ كۆل بېگى رەھمەتۇللام شۇنداق ئۆزىنىڭ چوڭ خىزمەتلىرىنى ئاتقاردىچۇ، تاماقلىرىنى رەتلەپ، ئاخىرى كەلگەن ۋاقتىدا ئاشۇ يولغا دەپ ئۆزى پولۇ دۈملەپ، ئاشۇلارنى ھەممە ئىشلارنى قىلىپ بەردى. بىر ئېۋرېي كىشى كەپتىكەن، مەن ئۇيغۇر پولۇنى شۇنداق ياخشى كۆرەتتىم، نانلىرىنى شۇنداق ياخشى كۆرەتتىم، ئاشۇلارنى ئېغىز تەگسەم دېگەن ئويلار دېگەن. ئاشۇنداق ماقۇل بوپتۇ، كەلگىنىدىن كەلدى. ئىككى تاۋاق پولۇنى يېدۇق. ھېلىقى يەنە رەھمەتۇللامغا يەنە پولۇلارنى سالدۇرۇپ بەردۇق. بۇ ئۇيغۇر خەلقى شۇنداق مۇنەۋۋەر بولۇپ كەتتى. بۇ ئۇيغۇر خەلقى دېگەن قانداق ئۆم خەلق. مەن مۇنداق خەلقنى كۆرمەپتىمەن. مۇشۇ 100دىن ئوشۇق مەشەدە ئادەم ئولتۇرىدۇ. مۇشۇلارنىڭ ماشتاق ھەممىسى جىمجىت بىرىنچى كەلگەن بالىدەك ئولتۇرۇشىغا مەن ئۆزۈمنىڭ، ئۆزۈم ھەيران قېلىۋاتىمەن دەپ ئۆزى ئاشۇنداق مىننەتدارلىق بولۇپ كەتتى. ياخشىلىق، ھە؟ مانا، ئىنتايىن ياخشى دەم ئالدۇق. 3 كۈن بولدى، مانا بۈگۈن ئەمدى ياخشى دەم ئېلىپ، بۈگۈن قايتقىلىۋاتىمىز. خۇدايىم بۇيرۇسا. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئۇيۇشتۇرغان شەھەرلىك يىگىت بېشىمىزنىڭكى، باش يىگىت بېشىمىز بۇرخاندىن مانا مۇشۇ تەشەببۇس بىلەن يىغىلىپ، ماشۇ كېلىپ 3 كۈن بولدى. ھەممىسى ئىنتايىن رازى، شۇنداق ياخشى دەم ئالدۇق. ھەممە نەرسە بولدى بۇ يەردە. سازمۇ بولدى، چاقچاقمۇ بولدى. ھەم مۇشۇ يىگىت باشلارنىڭكى بىرلىكىنى كۆردۇق، بايقىدۇق مەشەدە. بۇ يەردە قۇرۇق دەم ئېلىشلا بولمىدى. مۇشۇ يىگىت باشلىرى ئۆزلىرىنىڭكى يۇرتىدا بولۇۋاتقان ئىشلار توغرۇلۇق، مۇشۇ يىگىت باشلارنىڭكى روللىرى توغرۇلۇق ھەر تۈرلۈك مەسىلىلەر ئەشۇ يەردە قارالدى. سوئاللار بولدى، ئۇلارغا جاۋاب بەردۇق. بۇ يەردە شۇ يىگىت باشلار مۇشۇ يەردە دەم ئالغاچ، ئۆزلىرىنىڭ ھەر خىل مەسىلىلىرىنىمۇ يېشىۋالدى. ئالدىمىزدا بولىدىغان ئىشلار توغرۇلۇقمۇ رېجىلارنى قۇردۇق. ئىنتايىن ياخشى دەم ئېلىش بولدى. ھەممە تەرەپتىن بۇ دەم ئېلىشىمىز شۇنداق بىر پايدىلىق بولدى. ئەمدى خۇدايىم بۇيرۇسا، مۇشۇ يىگىت باشلىرى ئەندىكى يىللىرى يەنە ئۇيۇشتۇرۇپ، بۇنىڭدىنمۇ كۆپ يىگىت باشلىرى كېلىپ، مۇشۇنداق ياخشى دەم ئېلىپ قايتىدۇ دېگەن ئۈمىدىمىز بار. ئىشقىلىپ، ھەر قاچان يىگىت باشلارنىڭكى بىرلىكى بولسۇن. رەھمەت ھەممىڭلارغا. ئەمدى مۇشۇ جەرياندا ھېلىقى ئېگىز پەس بولغان خاپا بولمايسىلەر. چىرايلىق كەلدۇق، چىرايلىق كېتىپ بارىمىز. كېچە مانا ئۆيلەر يېتىۋالايلى. ئەسسالامۇئەلەيكۇم بېگىملەر. بۈگۈنكى شۇنچىلىك ئېسىل بولدى. خۇدايىم بۇيرۇسا كېچە مەن بالىجاق نەۋرىمىزنىڭ يېنىغا يېتىپ بارىمەن. ئاللا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ئوتتۇز ئوغۇل. بۈگۈن مانا ھەممىمىز خۇدايىم بۇيرۇسا ئۆيگە ماڭىمىز. ھەممىمىزنىڭ كەيپىياتى ياخشى دەپ ئويلايمەن. بىرىنچىدىن، مانا 3 كۈن مەشەدە ناھايىتى ياخشى دەم ئالدۇق. ھېلىقى چۈشەنگەن ئادەمگە بولسا ناھايىتى زور دەم ئالدۇق. مۇشۇ ئۇيۇشتۇرغان بۇرخان بېگىم، شۇنداقلا مۇشۇ يار يۆلەك بولغان بارلىق يىگىت باشلىرى ئاتىنى ئاتىماي قوياي. ھەممىڭلارغا كۆپ كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئۆملۈكتە، كۈچ بىرلىكتە ھەر قاچان بىز ئۆم بولساق، ئىشىمىز ناھايىتى ياخشى ماڭىدۇ. رادىكقىمۇ رەھمەت، مانا 2-3 كۈن بولدى مەشەدە. كەينىڭ تۇردۇر. كۆپ كۆپ رەھمەت ساڭا، ئاللا رازى بولسۇن. يار يۆلەك بولغان باقى. ئامىن، ئامىن. قويسا، مەشەدە ھەممىسى كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ۋاي، رەھمەت. رەھمەت. خوش، ھازىر سۆزلەيدىغانلار بارمۇ؟ خوش، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئاكىلار، چوڭ كىچىك قېرىنداشلار. مانا مەشەگە بۈگۈن كۈندە، مانا 3 كۈن مابەينىدە ھەممىمىز باش قوشۇپ، ھەممىمىز ئۆزىمىزنىڭ قىممەت ۋاقىتلىرىمىزنى يۇرتلاردىكى ئىشلارنى تاشلاپ، ئاجايىپ چىرايلىق باش قوشۇپ، مەشەگە يىغىلىپ 3 كۈن مابەينىدە ياخشى دەم ئېلىشىپ، دىدارلىشىپ، بىر-بىرىمىز بىلەن پىكىر ئالماشتۇرۇپ، شۇنچىلىك خۇرسەن بىر تارىختا قالغان بىر ۋاقىت بولدى-دە. بىر-بىرىمىزگە رەنجىشمەيلى، بىرلىك بولايلى. مۇشۇ تىلەكلىرىمىزنى ئاللا ئۆز دەرگاھىدا قوبۇل ئەيلىسۇن. ئامىن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك يىگىت باشلىرى. قانداقسىلەر؟ ھە، قانداق دەم ئېلىۋاتىمىز؟ دەم ئېلىشلار قانداق؟ كەيپىياتلار قانداق؟ ھە. بىر تەسىراتىڭلار بىر دەپ قويغان بولساڭلار. ئەمدى تەسىرات ئالامەت. بۇنداق ھاياتىمىزدا بولمىغان. ئاشۇ ئاپتوبۇس بىلەن 120 ئادەم بىر راف ماشىنىدا مېڭىپ، باغچە ئويناپ، بېرىش ئۇ يەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئەتىسى زەقەمدە ئولتۇرۇش، ئايلىنىپ ساز دېگەن بوۋاتقان، تاماق دېگەن ئۈچ ۋاق تاماق، ئەڭ ئېسىل، ئېسىل، ھەممىنىڭ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەتىسى پاراخوتقا چۈشۈش، ئۇنىڭدىن كېيىن ئۇ قويلارنى ئەكېلىش ئالدىمىزغا. ئەمدى ھاياتتا بولمىغان ئىش بولدىغۇ. بۇنداق تېخى يىگىت باشلار بۇنداق تېخى دەم ئالمىغان. شۇنچىلىك ياخشى تەسىراتتا بولدۇققۇ. خوش. ئەمدى ئاساسىي مەقسەت، ئۇيۇشتۇرغۇچىلارنىڭمۇ، بارلىق يىگىت باشلىرىنىڭمۇ مەقسەت ئۆملۈككە بىرلىك كەلتۈرۈش. مانا. ھە، ياخشى. ئېلىمىزگە، خەلقىمىزگە خىزمەت قىلىۋاتقان يىگىت باشلىرىنى خەلقىمىزنى بىرلىك ئۆملۈككە كەلتۈرۈش مەقسەت نىشان مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن تەسىرات دېگەن زور دەم ئېلىش ياخشى. بۇنىڭكى يەنە داۋامى بولىدۇ، ياخشى تەسىراتلار. شۇنداققۇ، سۇلتان ئەمدى؟ ياخشى، ياخشى، سۇلتان ئاكا، گەپ بارمۇ؟ دەيمەن-دە ئەمدى، بۇ يەرگە كەلمىگەنلەر ئارماندا قالدى. ئارماندا قالدى. بۇ يەردە مۇشۇ بىزنىڭكى جۇمھۇرىيەتلىك باش يىگىت بېشى رازىيېۋ دولقۇن بىلەن بىزنىڭكى شەھەرلىك باش يىگىت بېشى تاجىدىن بۇرھاندىنلارغا مۇشۇنىڭغا چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. ھە، رەھمەت. ئۆي، ياشاڭلار، ھە، مانا. يەنە ئاللا بەرسە كېلىمىز بۇ يەرگە. خۇدايىم. ماقۇل، قېنى، ئامان بولۇڭلار. يەنە كۆرۈشكىچە. ئەسسالامۇ ئەلەيكۇم. پۈتۈن ئۇيغۇر يۇرتلارنى باشقۇرۇۋاتقان يىگىت باشلىرى، ئۇنىڭغا ھەممىڭلار بىلىسىلەر، جامائەت يۇرت بىلىدۇ. ھەرقانداق ئىشتا سىغ-سوغۇق، بوران-شورغان دېمەي، يۇرت بىلەن بىللە خۇشاللىقىدا، قايغۇ-ھەسرىتىدە، ھەتتا مۇشۇ سېميا جاغدايلىرىدىمۇ مۇشۇ يىگىت بېشلىرى شۇ ئىشلاردا بار. شۇنىڭ ئۈچۈن مانا ئورگكومىتېت قۇرۇلۇپ، ئالمۇتىدا جۇمھۇرىيەتلىك يىگىت بېشى دولقۇن رازىيېۋ، شەھەرلىك ئالمۇتىنىڭكى سەككىز ناھىيەنىڭكى چوڭ يىگىت بېشى بۇرھاندىن تاجىدىنوف، يەنە قېشىدا ھەمكارلاشقان ئالىمجان داۋۇتوف، شۇنداقلا سۇلتان ئىسراپىلوفلار، يەنە قېشىدىكى بۇرادەرلەر باش قوشۇپ، مۇشۇ يىگىت بېشلىرىنىڭ ئەمگىكى بىباھا، شۇلارنى بىر سەپەرگە ئاچىقىپ دەم ئالغۇزايلى دېگەن ئىشلارنى ماڭغۇزۇپ، بىزنى ھەممىمىزنىڭ بېشىنى قوشتى. بىز سەپەرگە چىقىپ، بىللە بولۇپ، تونۇشقانلارنى تېخىمۇ يېقىن بولۇپ، قېرىنداش بولۇپ كەتتۇق. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك بېگىم باشلىق بەگلەر. مانا بۈگۈن 3 كۈن مابەينىدە بىز چەت مەملىكەت، چولپان ئاتا شەھىرىدە دەم ئېلىش بولۇۋاتىدۇ. بۇنىڭ بېشىنى باشلاپ، باشىمىزنىڭ ھەممىمىزنى قوشۇپ، بۇرھاندىن پىراق يۇرتتىكى بالىلارنىڭ ئەمگەكلىرىنى چوڭ كۆرسىتىپ، بالىلارنى بىر دەم ئېلىشقا بېشىمىزنى قوشۇۋاتىدۇ. بۇرۇن تېلېفونلاردىلا سۆزلىشەتتۇق. ئەمدى باغرى بېسىشىپ، ھەممىمىز تونۇشۇپ، ئىنتايىن بىر چوڭ زىياپەت بولۇۋاتىدۇ. مانا بۇنىڭغا، بۇ ئىشلارنى ماڭغۇزغان بالىلارغا كۆپ رەھمىتىمىزنى ئېيتىمىز. ئاللا بۇ ئىشىمىز ھەر ۋاقىتتا ئۇزىرى بەرسۇن. تېنىمىز ساق، ئامان-ئېسەن، كېيىنكى يىللاردىمۇ مۇشۇنداق ئۆملىشىپ، بىرلىشىپ دەم ئېلىشقا بارىدىغانغا ھەممىمىز ئامان بولايلى. خوش، قانداق دەم ئېلىۋاتىسىلەر؟ ھە، كەيپىيات قانداق، كەيپىيات؟ ھە. ھە. ھازىر قايتامسىلەر؟ ھە، مانا بۇرساق، بۇرساق قايتىمىز. ياخشى دەم ئالدۇق. ئالامەت زور. ئالامەت دەم ئالدۇق، ئالامەت، ئالامەت. بۇ ئۇيۇشتۇرغانلارنىڭ ھەممىسىگە چوڭ رەھمەت. بىزنىڭ تەلىيىمىزگە ھاۋا رايىمۇ ئىنتايىن ياخشى بولۇپ بەردى بۇ ئۈچ كۈن. قۇرخانلىققا چوڭ رەھمەت. ئەشەگە ئاپىرىپ ئوينىتىپ كەلگىنىگە. مانا ئەمدى ئاللا بۇيرۇپ ئۈچ كۈن شۇنداق ياخشى ئوينىدۇق. بۈگۈن ھازىر مانا ماڭغىلىۋاتىمىز. ئاللا بۇيرۇسا ئاپتوبۇسلار كەلسە، ھازىر ئۆزئارا بىز بىر قاتار مۇڭدىشىۋاتاتتۇق. ھېلى بولسا مانا ئامجاكام بار، چۆنەكام بار، يەنە مۇشۇ بالىلارنىڭ، ئادەملەرنىڭ تېچەمەن يېتىپ بېرىشىغا كۆڭۈل قويۇڭلار. تاموژنىلاردا يارىم يولدا ئاپتوبۇس چۈشكەندە يولدا قېلىپ قالمىسۇن دېگەن سۆزلەر بولۇۋاتىدۇ. ھېچقاچان مۇشۇ ئىسسىقكۆلگە كەلمىگەن ئادەملىرىمىزمۇ بارتىكەن. ئۇلار كۆرۈپ، ئەنە، چەكسىز خۇشال بولدى. بىر-بىرى بىلەن تونۇشتۇردۇق، بىر-بىرى بىلەن تونۇشتى. بىز ھەر دائىم ۋاتساپتىلا كۆرۈشەتتۇق. بۇ قېتىم نەق مەيداندا بىر-بىرى بىلەن قول ئېلىشىپ، كۆرۈشۈپ، مۇڭدىشىپ، سىردىشىپ، نۇرغۇن ئۆزئارا يىگىت بېشلىرى ئىچىدە بولۇۋاتقان مەسىلىلەرنى يېشىۋالدۇق. ئەلۋەتتە، ئەمدى يىگىت بېشلىرى بۆلۈنۈشنى خالىمايدىكەن. چۈنكى خەلقىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ بىرلىكى يىگىت بېشلىرىدا، بىر يىگىت بېشى بۆلۈنسە، خەلق بۆلۈندى دېگەن سۆز. شۇ سەۋەبتىن بىز نۇرغۇن مەسىلىلەرنى ئۆزئارا يېشىپ، ياخشى پىكىرلەر بولدى، ياخشى سۆزلەر بولدى. بۇ يەردە ئەمدى بۇنىڭدىن كېيىن بىز يىگىت بېشلىرى بىر بولساق، بىر-بىرىمىزنى چۈشىنەلمەيۋاتقان يەرلەر بولسا، كۆرۈشسەك، بەلكىم بىزدە خاتالىق باردۇ، بەلكىم ئۇلاردا خاتالىق باردۇ، زادى بۆلۈنمىسەك دېگەن بىر ياخشى نىيەت پىكىرلەر بولدى. ئەمدى ئەلۋەتتە بۇ يىگىت بېشلىرىنى بۆلۈۋاتقانلار بار، ئۆزلىرىنىڭ شەخسىي مەنپەئەتى ئۈچۈن، لېكىن يىگىت بېشلىرى ئۇنى خالىمايدىكەن، ئۇنى خالىمايدىغىنىنى بىز مەشەدە كۆردۇق. ئەمدى ئەلۋەتتە ئەمدى بىر كۆرگەن تونۇش، كۆرگەن تۇغقان دېگەندەك بىز ھەممىمىز ئۈچ كۈن جەريانىدا قېرىنداشتەك بولۇپ كەتتۇق. ئەمدى مۇشۇ ياققا بىزگە مېڭىشىمىزدا قولىمىزغا قول، پۇتىمىزغا پۇت بولغان مۇشۇ باشقارما ئەزالىرى مانا تۇرۇپتۇ. مۇشۇلارنىڭ ياردىمى بىلەن يەنە ئارىمىزدا بىللە بىر كېلەلمىگەن تۇرسىپ ناھىيەسىنىڭ مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى مەسىمجان قاسىموف، ئۇمۇ بىر ئۆزىنىڭ ياردىمىنى قىلغانىدى، لېكىن ئۇمۇ كېلەلمىدى. شۇنىڭغا ئوخشاش ياردەم قىلغان بالىلىرىمىز بار، ئۇلارمۇ كېلەلمىدى. ھەممىسىنى تىزىمگە ئېلىپ تۇرۇشقا ئەمدى جىق ۋاقىتلار ئالماي، ھەممىسىنى ئاتاپ چىقىشقا ئەمدى ۋاقتىمىز قىس. ھەممىڭلارغا رەھمەت. مەشەدە ئەمدى ياخشى ئويناپ، ياخشى كەتتۇق. كۆڭلۈڭلاردىن چىقالدۇقمۇ، چىقالمىدۇقمۇ؟ پەۋقۇلئاددە ئېگىز-پەس بىر يەرلەر بولۇپ قالغان بولسا رەنجىمەيسىلەر. كەمچىلىك قويغان بولسا تۈزەيمىز. بۇنىڭ يەنە بىر قېتىم كەلگەندە بۇنىڭدىن ياخشى ئاپىرىپ ئەكېلىپ ئوينىتىپ كېلىشكە تىرىشىمىز. ھەممىڭلار ئاق يول، كېچەمەر ئۆيدە يېتىۋېلىڭلار، بالىلىرىڭلار بىلەن نەۋرىڭلار كۆرۈشۈڭلار. ئامان بولايلى. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بىز قازاقىستان جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر يىگىت باشلىرىنىڭكى جەمئىيىتىنىڭكى ئۇيۇشتۇرۇشى بىلەن ئىسسىقكۆل ئەتراپىدا ساياھەتكە چىقىپ، قازاقىستاننىڭ ياركەت، چونجا، چېلەك ۋە ئېسىك تەۋەلىرى، شۇنداقلا ئالمۇتا شەھىرىنىڭكى يىگىت باشلىرى بىرلىشىپ، 100دىن ئارتۇق يىگىت بېشى دەم ئېلىپ كەلدۇق. مانا بۇ ياخشى دەم ئېلىشنى ئۇيۇشتۇرغان بايىقى بۇرھاندىن تاجىدىنوۋنىڭكى تەكلىپى بىلەن، قوللىشى بىلەن ۋە ئۇلارنىڭ ئەتراپىدىكى بارلىق ياردەمچىلىرى، تەشكىلاتچىلىرى ھەممىسى بىرلىشىپ، مۇشۇ يىگىت باشلىرىنىڭ دەم ئېلىشىنى ئىسسىقكۆلنىڭكى چولپان ئاتا شەھىرىنىڭ يېنىدىكى پانسىيوناتتىن ئورۇنلارنى ئېلىپ، ئۇيۇشتۇرۇپ، بىزنى ئەشەگە ئورۇنلاشتۇردى. ئۈچ كۈن ناھايىتى ياخشى دەم ئالدۇق. ئاخشاملىرى ساز نەغمە بولدى. كۈندۈزى ئىسسىقكۆلنىڭكى ساياھىتىنى تېپلاخوت بىلەن كۆرۈپ چىقتۇق. مانا شۇنداق چومۇلۇش ۋە ئىسسىق سۇلارغا بېرىپ داۋالىنىش، ماسساژلارنى ئېلىش، شۇنداق ئىشلار بىلەن شۇغۇللىنىپ ياخشى دەم ئېلىپ كەلدۇق. بۇ بىزنىڭ يىگىت باشلىرىنىڭكى قەلبىدە، ئېسىدە مەڭگۈ ئۆچمەيدىغان بىر تەسىرات بولدى. بىزنىڭ مۇشۇ دەم ئېلىشىمىزنى ئۇيۇشتۇرغان بۇرھاندىن دولقۇنلارغا ۋە ئۇلارنىڭ يېنىدىكى ياردەمچىلىرىگە چوڭ رەھمەت ئېيتىمىز. بىزنىڭ ئەمگىكىمىزنى باھالاپ، ئاشۇنچىلىك يۇقىرى دەرىجىدە بىزگە ئىمكانىيەت ياراتقىنىغا رەھمەت. ئەمدى ئۇلارنىڭ قىلغان ئەمگىكىنى بىز يىگىت باشلىرى ناھايىتى يۇقىرى دەرىجىدە باھالاپ، ياخشى باھا قويىمىز. ئۇلارغا بىز سالامەتلىك، ئامانلىق تىلەيمىز. قازاقىستان ۋەتىنىمىزنىڭ بىزنى قوللاۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ ياشىشىغا، پاراۋان ھاياتىغا شۇنچىلىك ياخشى شارائىت يارىتىۋاتقىنىغا بىز چىن دىلدىن رەھمەت ئېيتىمىز. ياشىسۇن ۋەتىنىمىز قازاقىستان، گۈللەنسۇن. خەلقىمىزنىڭ ئارىسىدىن چىققان بارلىق زىيالىيلار، ئوقۇمۇشلۇق ئالىم، بارلىق مەرىپەتچىلەرنىڭ ئارىسىدا ئۆملۈك، بىرلىك بولسۇن. بىز خەلق شۇنى تىلەيمىز. خەلقىمىز بىزدىن شۇنى سوراۋاتىدۇ. قاچانغىچە بۆلۈنۈپ يۈرىسىلەر، بىرلىشىڭلار دەپ. ھەممىڭلار ئائىلە-ئايتام بولغان تەقدىردىمۇ خەلقىمىزنىڭ خىزمىتىنى قىلىۋاتىسىلەر. ئەگەر ئۆڭ بولساق، تېخىمۇ ئىشىمىز تېخىمۇ جاراڭلاپ، ياخشى، يارقىن كۆرۈنىدۇ. كېلەچەكتە خەلقىمىزنىڭ خىزمىتىنى تېخىمۇ جانلاندۇرۇپ، ياخشى ماڭغۇسى ئۈچۈن يىگىت باشلىرى ئۆزئارا پىكىر ئالماشتۇردۇق، تەجرىبە ئالماشتۇردۇق، بىر-بىرىمىز بىلەن يېقىندىن تونۇشتۇق. ھەممىڭلارغا رەھمەت، ئۇيۇشتۇرغۇچىلارغا رەھمەت. خۇدايىم بۇيرۇسا، ياخشى كۈنلەردە كۆرۈشنى ئاللا بىزگە نېسىپ ئەيلىسۇن. يۇرتنى باشلايدۇ ھەقىقىي ئەركەك. سەندەك ئىنسانلار ئەل-يۇرتقا كېرەك. كۆرۈنگەنگە نېسىپ بولمايدۇ، خەلقى ئۈچۈن كۆيگەن ئوت يۈرەك. ساۋابلىق ئىشلار بولغاچ مەنبەسى، سەن بىلەن تەڭكەش خەلقىڭ نەپەسى. قەلبىڭنى شاد ئېتىپ مەڭگۈ ياڭرىسۇن، مۇبارەك تويۇڭنىڭ نەغمە ناۋاسى. ئەل-يۇرت ئىچىدە ئۆچمىسۇن ئۈنۈڭ، شادلىققا تولسۇن ئۆتكەن ھەر كۈنۈڭ. ئېلىم، خەلقىم دەپ سەكپارە بولغان، مەڭگۈ ئۆچمىسۇن ئوت قەلبىڭ سېنىڭ. يىگىت بېشى، يۇرتنىڭ سەركىسى، قايىل ئۇنىڭغا ھەر قانداق كىشى. خىزمىتىڭ، ئەجرىڭ ئەل-يۇرت قەلبىدە، يۇرتۇڭنىڭ كۆركى سەن، يىگىت بېشى.